اگست مني ڏاڍا مهان وگياني، گياني، رڌي سڌين جا ڌاتا اگست رشي ٿيا. هري بول. ها، اسنڀو کي سنڀو ڪري ڇڏيندا اگست رشي. هڪ بار جي ڳالهه آ، ديوتائن سان دئيت لڙائي پيا ڪن. ۽ لڙائي ڪري جيڏي مهل ديوتا سامهون اچن نقصان ڪري پوء ڀڄي پيا وڃن، ڪاڏي سمندر جي اندر لڪي پيا پون. انهن کي وري اها وديا ايندي هئي. هاڻي ديوتا ويچارا پريشان ڪي جيڏي مهل اسان استر شستر کڻي اچون ٿا يڌ ڪرڻ جي لاء هي ته ڀڄي ٿا وڃن ۽ سمندر جي ڀيتر اندر هلي ٿا وڃن پيا، پاڻي جي اندر به رهي ويندا. هاڻي ڪيئن ڪجي؟ ديوتا ويچارا پڄي نٿا سگهن. تڏهن ديوتا اگست رشي مهاراج وٽ آيا. بولو اگست جي ڀڳوان ڪي جئي. اهي ايڏا شڪتيوان ڪي ديوتا به انهن جو سهارو ٿا کڻن. اگست رشي کي چوڻ لڳا، توهان ڪرپا ڪيو هي ڪجهه سمنڊ هٽي وڃي جي هي نظر اچن ته اسان انهن کي يڌ ڪري ماريون، هي اڌرمي پاپ ٿا ڪن. اگست رشي چيو، اها ڪائي وڏي ڳالهه ناهي، هلو مون سان گڏ. اگست رشي وڃي ڪري اتي ڌيان ڪيو، هري نام سمرن ڪيو ۽ ٽن چلن ۾ ٽي بار هيء کڻبو آهي نه هٿيليء ۾ جل جيئن اسان امرت پيئندا آهيون تيئن منتر پڙهي ڪري جو هيئن ڪيائون ٽي بار ته ڪيول ٽي آچمن ۾ ٽي چلي ۾ پورو سمندر صاف. چئو هري رام. پوء ته هاهاڪار مچي ويو دئيتن ۾ پرڪٽ ٿي ويا ديوتائن پڪڙي پڪڙي ڪري انهن کي پرلوڪ پهچايو. اگست رشي واپس اچي ويا. ديوتا ڊڪندا آيا، چوڻ لڳا، سائين، ٿي ويو ڪم ٿي ويو. ٺيڪ آ، پرڀوء جي ڪرپا. سائين، هاڻي ڀلي توهان اهو ساگر وري اسٿاپت ڪري ڇڏيو. ساگر اسٿاپت ڪيو؟ ها، ان جي بنا ڪم ڪيئن هلندو؟ چي، مون کي ڇا ائين سمجهو اٿو ڇا؟ هو ته ڪڏهن جو سمنڊ پيتو هضم به ٿي ويو. اسان کي ته باٿ روم وڃڻ جي به اڇا نٿي ٿئي، لگهو شنڪا جي به اڇا نٿي ٿئي. ديوتا گهٻرائجي ويا، پوء چيائين، هاڻي ويو سو ويو، هاڻي ڪاڏو ايندو سمنڊ؟ هضم ٿي ويو پورو، ڊائجسٽ ٿي ويو. چئو هري رام. ديوتا چوڻ لڳا، مهاراج، اڇا سمنڊ تڏهن کارو نه هوندو، مٺو هوندو. سمنڊ کارو ڇو ٿيو آهي؟ ان جي پويان به هڪڙي ڪٿا آهي. پهريون سمنڊ مٺو هوندو هو، مٺو پاڻي بڙيا. ته هاڻي ڪيئن ٿيندو سمنڊ ڪيئن ڀرجندو؟ تڏهن اگست رشي چيو، جڏهن ڀڳوان سري واسوديو وشنو ڀڳوان جي چرڻن سان گنگا مئيا پرڪٽ ٿيندي ته ان سمنڊ جي کوهه کي، خالي جڳهه کي، اها گنگا مئيا ڀري ڇڏيندي. بولو گنگا مئيا ڪي جئي. ته جڏهن گنگا مئيا پرڪٽ ٿي ته سمنڊ ڀرجي ويو. ۽ تڏهن سمنڊ مٺو هو ڏاڍو. ان ڪري سمنڊ جي به وڏي مهما آهي. ان کي سرت پتي چيو ويندو آهي، ندين جو پتي.